نۆۋەتتە مەغپىرەت كامال خانىم ئەپەندىنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن. تۈرك تىلى قەدىمىي ئۇيغۇر تىلى دوكتورى. تۈركىيە بەيكەنت ئۇنىۋېرسىتېتىدا ئىشلەيدۇ. غۇلجا شەھىرىدە تۇغۇلغان. باشلانغۇچ ۋە ئوتتۇرا مەكتەپلەرنى غۇلجا ئايخان مەكتەپ ۋە بەشىنچى ئوتتۇرا مەكتەپلەردە ئوقۇغان. 85-يىلدىن 90-يىلغىچە بېيجىڭ مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا بىر يىل خەنزۇ تەييارلىقتا، 4 يىل ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىيات كەسپىدە ئوقۇغان. 95-يىلدىن 97-يىلغىچە ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى قەدىمكى تۈرك تىلى ۋە ئەدەبىياتى مەخسۇس كەسپىدە ماگىستىرلىق ئوقۇغان. 2000-يىلدىن 2001-يىلغىچە يوكوھاما ئاسوكا ياپون تىلى مەكتىۋىدە ياپونچە ئۆگەنگەن. 98-يىلدىن 2004-يىلغىچە ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى قەدىمكى تۈرك تىلى ۋە ئەدەبىياتى بۆلۈمىدە قەدىمكى ئۇيغۇر تىلى تېكىستلىرى ئۈستىدە ئېلىپ بارغان تەتقىقاتىنى ئاياغلاشتۇرۇپ، دوكتور ئۇنۋانىغا ئېرىشكەن. 2004-يىلدىن 2005-يىلغىچە ئەنقەرە گازى ئۇنىۋېرسىتېتى ھازىرقى زامان تۈرك لەھجىلىرى بۆلۈمىدە ئوقۇتقۇچى بولۇپ ئىشلىگەن. 2005-يىلدىن 2006-يىلغىچە ئىستانبۇل يىلدىز تېخنىك ئۇنىۋېرسىتېتى تۈرك تىلى ۋە ئەدەبىياتى قەدىمكى ئۇيغۇر تىلى دەرسلىرىنى بەرگەن. 2008-يىلدىن بۈگۈنگىچە ئىستانبۇل بەيكەنت ئۇنىۋېرسىتېتى تۈرك تىلى ۋە ئەدەبىياتى بۆلۈمىدە دوتسېنت بولۇپ ئىشلەپ كەلمەكتە. ماقالە تېمىسى: ئۇيغۇر تارىخىدىكى مەشھۇر ئايال شەخسلەر. قېنى، مەرھەمەت. ئۇزاقتىن ۋە يېقىندىن كەلگەن ھۆرمەتلىك مېھمانلار، قەدىرلىك ئاڭلىغۇچىلار، ئۇيغۇر ئاكادېمىيەسىنىڭ ئالتىنچى نۆۋەتلىك خەلقئارالىق ئىلمىي مۇھاكىمە يىغىنىغا خوش كەلدىڭلار. بۈگۈن مېنىڭ دىققىتىڭلارغا سۇنىدىغان تېمام ئۇيغۇر تارىخىدىكى مەشھۇر ئايال شەخسلەر. بىراز قەدىمىي تارىختىن باشلايمەن. قىسقىچە نېمىلەرنى سۆزلەيدىغىنىمنى تونۇشتۇرۇپ ئۆتەي. كىرىش سۆز، قەدىمكى ئۇيغۇر جەمئىيىتىدە ئاياللار ۋە ئەرلەر، بولۇپمۇ ئاياللارنىڭ ئورنى، بۇنىڭ ئۈستىدە بىراز توختىلىپ ئۆتمەكچىمەن. ئىككىنچى تېمام ئۇيغۇر مەدەنىيەت تارىخىدىكى مىتولوژىك ئايال قەھرىمانلار، بۇلاردىن ئۇماي، تومرىسخان، قىزىلچە خانىم ۋە ئۇيغۇر ئەپسانىلىرىدە تىلغا ئېلىنغان خانىملار. ئۈچىنچى تېمام تارىخىي شەخسلەر، ئاماننىسا ھەممىمىزگە تونۇشلۇق بولغان ئىپارخان، نوزۇگۇم. ۋە بەلكى تۆتىنچى ماۋزۇنى كېيىنكى يىغىنلاردا ئوتتۇرىغا قويىمەن، بىراز ئۇزۇن بولغانلىقى ئۈچۈن. بىرىنچى تېمام قەدىمكى ئۇيغۇر جەمئىيىتىدە ئاياللارنىڭ ئورنى، دۇنيا ۋە ئۇيغۇر مەدەنىيىتىدە ئاياللار. ئاياللار دۇنيادىكى پۈتۈن خەلقلەرنىڭ مەدەنىيەت تارىخىدا بىردەك بەرىكەتنىڭ، كۆپىيىپ ئۇلغىيىشنىڭ، نەسىللەرنىڭ داۋاملىشىشىنىڭ ۋە شۇنداقلا ئائىلىنىڭ، سۆيگۈنىڭ، ھاياتلىقنىڭ، تىرىكلىكنىڭ سىمۋولى دەپ قارالغان. تۈرك تارىخى، جۈملىدىن ئۇيغۇر تارىخىدىن ئېلىپ ئېيتقاندىمۇ، ئاياللار يۇقىرىدا تىلغا ئېلىنغان قىممەتلەرنىڭ ھەممىسىنى ئۆزىدە مۇجەسسەملىگەن ھالدا مەدھىيىلىنىدۇ ۋە تەسۋىرلىنىدۇ. چۈنكى ئەڭ قەدىمكى ئەجدادىمىزدىن تارتىپلا ئاياللارنىڭ ئەرلەر بىلەن بىرلىكتە ھەم ئائىلىدە، ھەم ئىشلەپچىقىرىشتا مۈرىنى مۈرىگە تىرەپ كۈرەش قىلغانلىقىغا شاھىت بولىمىز. يۇقىرىدا ئېيتىپ ئۆتكىنىمىزدەك، تۈركلەر، جۈملىدىن ئۇيغۇر جەمئىيىتىدە ئاياللار بىلەن ئەرلەر مۈرىنى مۈرىگە تىرەپ بىللە ئىشلەپچىقىرىشقا قاتناشقان، بىللە ئائىلە ئىشلىرىنى باشقۇرغان، ئاتقا مىنىپ بىرلىكتە مۇنبەت، يېڭى زېمىنلارنى كەشىپ قىلىش ئۈچۈن، تېپىش ئۈچۈن كۈرەش قىلغان. ھەتتا بىرلىكتە دۆلەت باشقۇرۇپ، دۆلەتنىڭ بېشىدا ئولتۇرغان، دۈشمەنگە قارشى بىرلىكتە جەڭگە ئاتلانغان. ھونلار ۋە ئۇيغۇرلاردا ئاياللار، ئاياللارنىڭ ئورنى قانداقتى؟ تارىخىي مەنبەلەردىن يۇقىرىدىكى كۆز قاراشلىرىمىزنى توغرىلايدىغان بەزى تارىخىي دەلىللەرنى كۆرسىتىشكە بولىدۇ. مەسىلەن، ئۇلۇغ ھون ئىمپېراتورلۇقى مەزگىلىدە خىتايلار بىلەن ئىمزالانغان تۇنجى ئانتلاشمىغا تەڭرىقۇت، ئۇلۇغ تەڭرىقۇت مەتەنىڭ خانىمى ئىمزا قويغان ئىكەن. كۆكتۈركلەردىمۇ مەڭگۈ تاشلارنى ئوقۇغان كىشىلەر كۆرگەن بولۇشى مۇمكىن. ئاياللارنىڭكى ئورنى يەنىلا ئەرلەرنىڭ يېنىدا، ئەرلەر بىلەن بىللە. ئەڭ دەسلەپكى ئەجدادىمىز كۆك تەڭرى دىنىغا ئېتىقاد قىلغان. كۆك تەڭرى ئېتىقادىدىن قارىغاندا، ئاياللارمۇ تەڭرى تەرىپىدىن تاللانغان ۋە ئۇلۇغلانغان بولۇپ، بۇنى بىلگە خاقان مەڭگۈ تېشىدىكى شۇ قۇرلاردىن كۆرۈشكە بولىدۇ. تۈرك خەلقى يوق بولمىسۇن دەپ، مىللەت بولسۇن دەپ، كۆك تەڭرى ئاتام ئىلتەرىش خاقاننى ۋە ئانام ئىل بىلگە خاتۇننى خەلق ئىچىدىن تاللاپ يۇقىرىغا يۈكسەلتىپتۇ. كۆكتۈركلەر، بىرىنچى كۆكتۈرك خانلىقى چىنگە مۇنقەرز بولغاندىن كېيىن، بىلگە خاقاننىڭ دادىسى باشتا يەتتە كىشى، كېيىن 70 كىشى، كېيىن 700 كىشى دەپ تەسۋىرلىنىدۇ مەڭگۈتاشتا. ۋە قايتا دۆلىتىنى ئۆزگىچە، ئۆزىنىڭكى دۆلىتىنى قۇرۇش ئۈچۈن ئوتتۇرىغا چىقىدۇ ۋە ئىككىنچى كۆكتۈرك خانلىقى قۇرۇلىدۇ. ئۇ جەرياننى سۆزلىگەن ۋاقىتتا بىلگە خاقان ئۇ مەڭگۈتاشتا دادىسى بىلەن ئانىسىنىڭ تەڭرى تەرىپىدىن تاللانغانلىقىنى ۋە خەلق ئىچىدىن تاللىنىپ، تەختكە ئولتۇرغۇزۇلغانلىقىنى ۋە بۇنىڭ نەتىجىسىدە يەنە بۇ خەلقلەرنىڭ ھۆر ئۆزىنىڭ دۆلىتىگە ئېرىشكەنلىكىنى ئوتتۇرىغا قويىدۇ. ۋە بۇنىڭ بىلەن بىللە، ئەرلەرگە قانداق باتۇر بولۇشى ۋە بىلىملىك بولۇشىنى ئۆلچەم قىلغان بولسا، قەدىمكى ئۇيغۇرلاردا، قەدىمكى تۈركلەردە ئاياللارغىمۇ ئاينى شۇ ئۆلچەملەرنى قويغان. ئۇلارنىڭ باتۇر بولۇشىنى ۋە بىلىم ئىگىسى بولۇشىنى تەلەپ قىلغان. بۇنىڭمۇ ئۆرنەكلىرى بار. بىلگە خاقان مەڭگۈتېشىدا قاغان ئۈچۈن ئىلتەرىش بىلگە خاقان ئۇنۋانىنىڭ بېرىلگىنى ۋە ئاپىسى ئۈچۈن، ئۆزىنىڭ ئانىسى ئۈچۈن ئىل بىلگە خاتۇن، ئۇنىڭغىمۇ بىلگىلىك، يەنى بىلىم ئىگىسى دېگەن ئۇنۋاننىڭ بېرىلگىنى تەسۋىرلىنىدۇ. بۇنىڭدىمۇ ئۇنى كۆرۈشكە بولىدۇ. ئۇيغۇرلاردىمۇ بۇ ئەنئەنە داۋاملاشقان. ئۇيغۇر دۆلىتىدە، 744-يىلى قۇرۇلغان ئۇيغۇر دۆلىتىدىمۇ ئەرلەر بىلەن بىرلىكتە ئاياللارغا ئۇنۋان بېرىپ، تەختكە ئولتۇرغۇزغان ھادىسىلەر ئۆتۈگەن ئۇيغۇر مەزگىلىدىمۇ، دۆلەتنىڭ قانۇنلىرىدىمۇ داۋاملاشقان. مەشھۇر ئۇيغۇر خاقانى مويۇنچۇر ياكى بەزى كىتابلاردا باتۇر دەپمۇ تىلغا ئېلىنىدۇ. ئاكىسى تاي بىلگە تۇتۇقنى يېڭىپ، خاتۇنى بىلەن بىللە تەختكە ئولتۇرغان. مويۇنچۇر ئابىدىسىدە بۇ ۋەقە تەڭرىدە بولمۇش ئىل ئەتمىش بىلگە قاغان ئاتىدى، ئىل بىلگە خاتۇن ئاتىدى دەپ يېزىلغان. ھەم ئۇنىڭغا بىر ئۇنۋان بېرىدۇ، تەڭرىدە بولمۇش ئىل ئەتمىش بىلگە خاقان ۋە ئۇنىڭ ئايالى ئۈچۈنمۇ ئىل بىلگە خاتۇن ئۇنۋانىنى بەرگەنلىكى تىلغا ئېلىنىدۇ. ئۆتۈكەن ئۇيغۇر دۆلىتىنىڭ مىللىي بايرىقىمۇ بىزنىڭ ئۈچۈن ناھايىتى مۇھىم. ئۆتۈكەن ئۇيغۇر دۆلىتىنىڭ دۆلەت بايرىقىدا بىر ئەر ۋە بىر ئايالنىڭ رەسىمى چۈشۈرۈلگەن. بۇ بەلكى دۇنيادا ئەر ۋە ئايال ئوبرازى چۈشۈرۈلگەن بىردىنبىر بايراق بولۇشى مۇمكىن. 20-ئەسىردىمۇ تېخىچە ئاياللار تېگىشلىك ھەق-ھوقۇققا ۋە ئورۇنغا ئىگە بولالمىغان نۇرغۇن دۆلەتلەر بار. 1300 يىل بۇرۇنقى ئەجدادىمىز قۇرغان بۇ دۆلەت بىلەن سېلىشتۇرغاندا، ئۇيغۇر جەمئىيىتىدە ئاياللارنىڭ ئورنىنىڭ قانچىلىك ئۈستۈن ئىكەنلىكىنى، ئاتا-بوۋىلىرىمىزنىڭ قانچىلىك ئىلغار پىكىرلىك ئىكەنلىكىنى كۆرۈۋېلىشقا بولىدۇ. بۇ ياندىكى بايراق ئۇيغۇر دۆلىتىنىڭ بايرىقى، بىر ئەر بىلەن بىر ئايالنىڭ رەسىمى چۈشۈرۈلگەن ئۇيغۇر بايرىقى، خىتاي تارىخ نامىلىرىدا تەسۋىرلەنگەن بايراق. ئىنسانىيەت تارىخى ئانىلىق ئۇرۇقداشلىق دەۋرىنى بېشىدىن كەچۈرگەنلىكتىن بولسا كېرەك، ئەڭ دەسلەپكى مەزگىللەردە ئايال ئىلاھ ئوبرازلىرى يارىتىلىپ، كىشىلەرنىڭ روھىي تۇرمۇش كۈرەشلىرىدە ھەل قىلغۇچ رول ئوينىغان. ئەمدى بىراز ئۇزاق ئەپسانىلەر ۋە رىۋايەتلەردىكى ئاياللار ئوبرازىغا كېلەيلى. خەلق ئېغىز ئەدەبىياتىدىمۇ ئاياللار ئوبرازى گەۋدىلەندۈرۈلگەن. مەڭگۈتاش تېكىستلىرىدە ۋە ئىدىقۇت خانلىقى دەۋرىدىكى ئەدەبىيات نەمۇنىلىرىدە ئايال ئىلاھ ئۇماي ئوبرازى گەۋدىلىك تەسۋىرلىنىدۇ. ئاياللارنىڭ ئىجتىمائىي ئىشلەپچىقىرىش كۈرەشلىرىدىكى رولى ۋە ئانىلىق ئۇرۇقداشلىق تۈزۈمى ئەدەبىياتتا قابىل ئاياللار، ئاق كۆڭۈل، قەيسەر ئانىلار ئوبرازىنى شەكىللەندۈرگەن. مىتولوژىك ئەپسانىۋى ئايال قەھرىمان ئۇماي. ئۇماي ئانا ئۇيغۇر مىتولوژىسىدە ۋە پۈتۈن تۈركلەرنىڭكى ئەپسانىلىرىدە بار بىر قەھرىمان بولۇپ، ئاياللارنى ۋە بالىلارنى قوغدايدۇ. ۋەزىپىسى ئاياللار ۋە بالىلارنى قوغداش. ئۇماي ئانىنىڭ بۇ ۋەزىپىسىدىن باشقا يەنە بىر يەر سۇ تەڭرىسى بولۇش سۈپىتىدە ھەم ھايۋانلارنى، ھەم قەبىلىلەرنىمۇ يامانلىقتىن، ھالاك بولۇشتىن ساقلايدۇ. يەنى پۈتۈن خەلقنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشى ۋە كۆپىيىپ روناق تېپىشىنى كۆزىتىپ ۋە قوغداپ تۇرىدىغان رولىمۇ بار. شۇنىڭ ئۈچۈن ئەپسانىلەردە ئۇنىڭ جەڭگىۋار، باتۇر ۋە قەھرىمان تەرىپىمۇ تىلغا ئېلىنىدۇ. پەقەت ئۇنىڭ بالىلارنى ۋە ئاياللارنى قوغداش تەرىپى ئەمەس، ئۇنىڭ جەڭلەرگە قاتناشقىنى، ئۇ يەردە قۇتقۇزۇش ئىشلىرىنى ئېلىپ بارغانلىقىغا ئوخشاش ھېكايىلەرمۇ بار. بۇ ساغ تەرەپ، ئوڭ تەرەپتىكى كۆرگەن ھەيكەل تاتارىستاندا ئارخېئولوگىيەلىك قېزىش نەتىجىسىدە قولغا چۈشۈرۈلگەن بىر پارچە ھەيكەل. بۇنىڭ ئۇماينىڭكى ھەيكىلى بولۇش ئېھتىمالى ئۈستىدە تۇرىدۇ تەتقىقاتچىلار. يان تەرەپتىكىسى ئىسە كۆرگىنىڭلاردەك بوۋاقلارنىڭكى رەسىم بىلەن سىزغان بىر مىتولوژىك رەسىم، ئۇماي ئانىغا ئائىت. ئوماي ئانا بىلەن بىرلىكتە ئەپسانىۋى قەھرىمان تومرىس خان ۋە يا تومرىس خاقان ئەپسانىسى بار. بەلكىم كۆپىمىز بۇنى ئاڭلىغان بولۇشىمىز مۇمكىن. ئۇيغۇرلار ئارىسىدا تومرىس ئىسىملىك خانىملارمۇ بار. تومرىس خاقان كىم؟ تومرىس خاقان ئالپ ئەرتۇڭغا نەسلىدىن بىر قەھرىمان ئايال بولۇپ، مىلادىدىن ئىلگىرىكى 600-، 500-يىللاردا ياشىغانلىقى رىۋايەت قىلىنىدۇ. ئۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك تۇنجى مەلۇمات گرېتسىيە تارىخچىسى ھېرودوتنىڭ تارىخ كىتابىدا تىلغا ئېلىنغان. ۋەتىنىنى ئىشغال قىلىپ، ئوغلىنى ھىيلە بىلەن تۇزاققا چۈشۈرۈپ ئۆلتۈرگەن پەرس پادىشاھسى قۇرۇشقا قارشى، بەزى قايناقلاردا دارا دەپمۇ ئاتىلىدۇ بۇ كىشى. جەڭ قىلىپ غەلىبە قىلغان. جەڭ مەيدانىدا ئۆلتۈرۈلگەن قۇرۇشنىڭ بېشىنى كەستۈرۈپ، قان تولدۇرۇلغان كۈپكە قويۇپ، ھازىرغىچە ئۇنتۇلمىغان بۇ مەشھۇر سۆزنى ئېيتقان: «ھاياتىڭدا قان ئىچىپ تويمىغان ئىدىڭ، ئەمدى سېنى قان بىلەن تويغۇزدۇم.» بۇ دۇنيا خەلقلىرى تارىخىدىمۇ تۇنجى ئايال پادىشاھ، تۇنجى ئايال ھۆكۈمران سانىلىدۇ. ۋە رېنېسسانس مەزگىلىدىن كېيىن ھېرودوتنىڭكى تارىخ كىتابىدىن ئېلىنغان بۇ ھېكايىگە ئاساسەن نۇرغۇن رەسساملار رەسىملەرنى سىزغان، تابلولارنى ياپقان ۋە بۇ رەسىم رۇبېنسنىڭكى مەشھۇر رەسىملىرىدىن بىرى. بۇ رەسىمدە كۆرگىنىڭلار قۇرۇشنىڭ كاللىسىنى ئالغاندىن كېيىن قان ئىچىگە، بىر كۈپنىڭ ئىچىگە قويغان ۋە بۇمۇ كۆرگەن رەسىملىرىڭلاردا ھەممىسىدە ئوخشاش مەزمۇندا. ۋە ياۋروپالىقلار تومرىسنىڭكى ياۋروپا ئىرقىدىن ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرىدۇ. ئەمما ئالپ ئەرتۇڭگانىڭ، يەنى ساكالارنىڭ، ئىسكىتلەرنىڭ، بۈگۈنكى ياقۇتلارنىڭ ئاتالىرىنىڭ ياشىغان يېرى ھازىرقى دوغۇ تۈركىستان جۇغراپىيەسىگە توغرا كېلىدۇ. تەتقىقاتچىلار بۇ دۆلەتلەرنىڭكى دوغۇ تۈركىستان جۇغراپىيەسىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا قۇرۇلغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. بۇمۇ بىزنىڭ ئەجدادىمىز دەپ ئويلايمەن. يەنە بىرسى، قىزىلچى خانىم. ئىسلامىيەتتىن كېيىن، ئىسلام دىنى قوبۇل قىلغاندىن كېيىن يەنە ئىسلام دىنىغا خىزمەت قىلغان ئەرلەرنىڭ يېنىدا ئاياللارمۇ ئۆزىنىڭكى رولىنى جارى قىلدۇرغان. قىزىلچى خانىم رىۋايىتى بار، ئۇيغۇر خەلق رىۋايەتلىرى دېگەن كىتابنىڭ ئۈچىنچى قىسمىدا بىر باتۇر قىز رىۋايىتى بار بولۇپ، بۇ رىۋايەتتە خوتەندىكى بۇددىستلارغا قارشى، كاپىرلارغا قارشى ئېلىپ بېرىلغان جەڭدە قەھرىمانلىق كۆرسەتكەن مۇسۇلمان بىر ئۇيغۇر مەلىكىسىنىڭ پالۋانلىق ئىش ئىزلىرى جانلىق تەسۋىرلىنىدۇ. ئوردۇ خاقاننىڭ گۈزەللىكتە تەڭدىشى يوق بۇ قىزى خاقاننىڭ خوتەن كاپىرلىرى بىلەن قىلغان كۈرىشىگە قاتنىشىپ، ناھايىتى كۆپ قەھرىمانلىق كۆرسىتىدۇ. ۋە دۈشمەنلەر بۇ خانىمنى يوق ئەتمەستىن تۇرۇپ، غەلىبە قىلالمايدىغانلىقىغا كۆز يېتىپ، پۈتۈن تىغ ئۇچىنى بۇ خانىمغا قارىتىدۇ. قورشاۋدا قالغاندىن كېيىن، ئاللاغا نالە قىلىپ، دۈشمەن قولىغا چۈشۈپ قالماسلىق ئۈچۈن دۇئا قىلىدۇ ۋە تۇيۇقسىز يەر يېرىلىپ، بۇ خانىمنى قوينىغا ئالىدۇ. مۇشۇنداق بىر ئەپسانە بار. ۋە ئۇ يەر ھازىرغىچە قەشقەردىكى كىشىلەرنىڭ كېتىپ بېرىپ زىيارەت قىلىدىغان بىر زىيارەتگاھى بولۇپ قالغان. بۇنىڭ بىلەن بىللە، بۈۋى رابىيە ھەققىدىمۇ رىۋايەتلەر بار. بۇلار دىنىي ئايال قەھرىمانلار. يەنە قەشقەردە بۈۋى رابىيە مازارلىقى دەپ بىلىنىدىغان ۋە ھازىرمۇ ئۇيغۇرلارنىڭ تاۋاپ قىلىپ تۇرىدىغان مازارلىقىدا ياتقان بۈۋى رابىيە خانىم ھەققىدە بەزى رىۋايەتلەر تارقىلىپ يۈرمەكتە. ئېيتىشلارغا قارىغاندا، بۇ خانىم مەھمۇد قەشقىرىنىڭ ئانىسى ئىكەن. يەنى بەزى رىۋايەتلەردە بۇ خانىمنىڭ قەشقەرلى مەھمۇدنىڭ، مەھمۇد قەشقىرىنىڭ ئاپىسى ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ناھايىتى سادىق بىر مۇسۇلمان ئىكەنلىكى مەلۇم. ئۇ ئاللاغا دۇئا قىلىپ، ھەجگە بېرىش ئارزۇسىدا پىيادە يولغا چىققان. مەككىگە ئۈچ كۈنلۈك يول قالغاندا، ئاللاھ ئۇنىڭ تىلىكىنى ئىجابەت قىلىپ، كەبىگە رابىيەنىڭ ئالدىغا بېرىشنى بۇيرۇغان. كەبە رابىيەنىڭ ئالدىغا كەلگەن ۋە رابىيە بۈۋىلىك، يەنى ھاجىلىق مەرتىۋىسىگە ئېرىشكەن. بۇ ۋەقەدىن كېيىن كۆپ ئۆتمەي ۋاپات بولغان. بىر كۈنى شۈكۈر ئاتلىق بىر پادىچى قويلىرىنى ئوتلىتىپ ماڭغاندا، قويلىرى بۈۋى رابىيەنىڭ قەبرىسىگە كەلگەندە، ئۆزلۈكىدىن ئىككىگە ئايرىلىپ، قەبرىنى باسماي ماڭغان. بۇ بىر نەچچە قېتىم تەكرارلانغان ۋە پادىچى بۇ بىر ئۇلۇغ كىشىنىڭ مازارى ئىكەن دەپ، ئەتراپىغا تام قوپۇرۇپ چىققان. شۇنىڭدىن كېيىن كىشىلەر بۇ يەرگە كېلىپ دۇئا قىلغان. رىۋايەتلەردىكى قەھرىمانلارنىڭ رېئاللىق بىلەن مۇناسىۋىتى بارمۇ؟ خەلق ئەدەبىياتىدا رىۋايەتتىكى ئەپسانىلەرنىڭمۇ بۇ خەلقنىڭكى ياشىغان تارىخىي ۋەقەلىرى بىلەن مۇناسىۋىتىنىڭ بارلىقى قوبۇل قىلىنىدۇ. گەرچە ئۇ ھېكايىنى رىۋايەت قىلغۇچى، ئېيتىپ بەرگۈچى ئۆزىدىن بەزى نەرسىلەرنى قوشقان بولسىمۇ، بەزىدە كېڭەيتىدۇ، بەزىدە قىسقارتىدۇ ياكى ئۆزىدىن بەزى بىر نەرسىلەرنى قوشىدۇ، شۇنداق بولسىمۇ يەنىلا تارىخىي بىر ھەقىقىتى بار دەپ قارىلىدۇ. دېمەككى، يۇقىرىدا ئېيتىپ ئۆتكەن ئۇماي ئانا ھەققىدە بىر نەرسە دېيەلمىسەكمۇ، ئۇنىڭدىن كېيىنكى قەھرىمانلار ھەققىدە بەلكىم تارىختا ياشاپ ئۆتكەن بولۇشى مۇمكىن دەپ ئويلىيالايمىز. لېكىن تەتقىقاتلار، بۇ جەھەتتىكى تەتقىقاتلار داھا تېخىچە يېتەرلىك ئەمەس. ئۇ ئەپسانىلەر ۋە رىۋايەتلەرگە تايانغان ئايال قەھرىمانلار ئىدى. ئەمدى تارىخىي ئايال شەخسلەر، بۇلار ياشىغان، بىزنىڭ بىلىدىغان تارىخىي كىتابلاردا ئىسمى يېزىلغان شەخسلەر، بۇلارنى، بۇ خانىملارنى ھەممىمىز بەلكى بىلىمىز. ئۇزاق ئۆتمۈشتىن بۇيان ئۇيغۇر خەلقى بېشىدىن نۇرغۇنلىغان ئىسسىق-سوغۇقلارنى ئۆتكۈزگەن بولغاچقا، ئۇلارنىڭ تارىخىي، سىياسىي ۋە جۇغراپىيىلىك ھاياتىدا كۆپلىگەن ئۆزگىرىشلەر مەيدانغا كەلگەن. بۇ ئۆزگىرىشلەر مەدەنىيەت، ئۆرپ-ئادەت، دىنىي ئېتىقاد ۋە ياشاش شەكلى جەھەتلەردىمۇ ئۆز ئىپادىسىنى تاپقان. لېكىن ماقالىمىزنىڭ بېشىدا دەپ ئۆتۈپ كەتكەندەك، ئاياللارنىڭ جەمئىيەتتىكى ئورنى، ۋەزىپىسى، بىر مىللەتنىڭ مىللەت بولۇپ شەكىللىنىشتە ئوينىغان رولى جەھەتلەردە مەيلى قانداق شارائىتتا دۇچ كېلىشىدىن قەتئىينەزەر، ئۇيغۇر ئاياللىرى يەنىلا ئۆز ئۈستىگە چۈشكەن ۋەزىپىلەرنى ساداقەتمەنلىك بىلەن ئورۇنداپ، ئۆزلىرىنىڭ خەلق ئالدىدىكى مەسئۇلىيىتىنى جارى قىلدۇرۇپ كەلگەن. تۆۋەندە سىلەر بىلىدىغان بەزى شەخسلەر ئۈستىدە توختىلىپ ئۆتىمەن. مۇزىكا ئۇستازى، شائىرە مەلىكە ئاماننىساخان. مەلىكە ئاماننىساخاننىڭ مەيدانغا كېلىش جەريانى ياكى ئوتتۇرىغا چىقىشى، ئۇ ئۇلۇغ بىر ئىشنى ۋۇجۇدقا چىقىرىشى ئۈچۈن تارىخىي بىر شارائىت يارىتىلغان، بولۇپمۇ 12-ئەسىردىن 15-ئەسىرگىچە بولغان تارىخ بىز بىر ئۈزۈكچىلىككە ئۇچرىغان، بولۇپمۇ ئەدەبىي ئەسەرلەرنىڭ مەيدانغا كېلىشىدە. بۇنىڭ سەۋەبى موڭغۇللارنىڭ پۈتۈن قولغا كەلتۈرگەن يەرلىرىدە، توپراقلىرىدا ئەدەبىي ئەسەرلەرنى، باشقا مىللەتلەردىن قالغان مىراسلارنى يوق قىلىۋەتكەنلىكى بىلەن مۇناسىۋەتلىك. شۇنىڭ ئۈچۈن ئوردا بىر 300-400 يىللىق بىر بوشلۇقتا ئەدەبىي ئەسەرلەر يوق. شۇنىڭ ئۈچۈن بەلكى تارىخىي ئايال قەھرىمانلار مەيدانغا كەلگەن بولۇشى مۇمكىن. ئۇلاردىن بىزنىڭ خەۋىرىمىز يوق. 16-ئەسىرگە كەلگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستاننىڭ ئالتە شەھەر رايونىدا قۇرۇلغان ياركەنت خانلىقى، ياركەنت خانلىقىنىڭ تۈنۈگۈن قۇرۇلغىنىغا 500 يىل بولدى. 1514-يىلى 21-سېنتەبىردە قۇرۇلغان بىر خانلىق تۈنۈگۈن تام 500 يىل بولدى. قۇرۇلغان ياركەنت خانلىقى تارىخىي مەنبەلەردە قەشقەر خانلىقى ياكى سەئىدىيە خانلىقى دەپ ئاتىلىدۇ. قۇرغۇچىسى سەئىد خاننىڭ نامى بىلەن ئاتالغان بۇ خانلىق مەزگىلىدە مىرزا ئابابەكرىنىڭ 48 يىللىق ئېغىر زۇلۇم ۋە قارانلىق كۈنلىرىدىن كېيىن سىياسىي، ئىقتىسادىي ۋە مەدەنىيەت جەھەتتىن ۋەيران بولغان بۇ زېمىندە خەلق نىسبەتەن مۇقىم ۋە تىنچ ھاياتقا ئىگە بولىدۇ. سەئىد خان ئۆزىمۇ ئىلىم-ئېرفان ئىگىسى بولغاچقا، ئۇنىڭ ھىمايىسىدە ئەدەبىيات، سەنئەت ۋە قول ھۈنەرۋەن ساھەلىرى تەرەققىي قىلىپ، ناھايىتى قىممەتلىك ئەسەرلەر مەيدانغا كېلىدۇ ۋە ئاماننىسامۇ بۇ شارائىتتا ئۆسۈپ يېتىلىدۇ ۋە بىزگە ناھايىتى چوڭ بىر خىزمەتنى قىلىش ئىمكانىيىتىگە ئىگە بولالايدۇ. ئاماننىسا خاننىڭ ھاياتى ھەققىدە نۇرغۇن مەلۇماتىمىز يوق. ئاماننىسا بىلەن مۇناسىۋەتلىك ئەڭ تەپسىلىي ئۇچۇر 19-ئەسىردە خوتەندە ياشاپ ئۆتكەن ئالىم ئىسمەتۇللاھ بىن نېمەتۇللاھ مۈجىزى 1854-55-يىللىرى يازغان تەزكىرە ئەسىرى تەۋارىخى مۇسىقىيۇن، مۇزىكانتلار تەرجىمىھالى ناملىق ئەسىرىدە كۆرگىلى بولىدۇ. ئەسەردە ئاماننىسا خان مۇزىكىنىڭ 17-پىرى دەپ تىلغا ئېلىنغان. كىتابتا يەنە ئاماننىسا بىلەن سۇلتان ئابدۇرېشىت خاننىڭ قانداق تونۇشۇپ توي قىلغانلىقى ھەققىدىمۇ بىر ھېكايە بار بولۇپ، ھېكايىدىن قارىغاندا، ئاماننىسا سەنئەتكە ئاشىق بىر مۇزىكانت بولۇپلا قالماي، تالانتلىق بىر شائىرەدىر. بەلكى بۇ ھېكايىنى ھەممىمىز بىلىشىمىز مۇمكىن. سۇلتان ئابدۇرېشىت خاننىڭ پۇقراچە كىيىنىپ، خەلقلەرنىڭ ئۆيىگە بېرىپ، باشقۇرۇلۇش ئەھۋالىنى، يۆنىتىم شەكلىنى ھەققىدە مەلۇمات ئالىدىغان بىر ئادىتى باركەن. بىر كۈنى يەنە شۇ مەقسەت بىلەن ماھمۇت ئوتۇنچىنىڭ ئىشىكىنى قاقىدۇ ۋە ئۆيگە كىرگەندىن كېيىن بۇلۇڭدىكى تەمبۇرنى كۆرۈپ، ماھمۇت ئوتۇنچىدىن ئۇ تەمبۇرنى چېلىپ بېرىشنى تەلەپ قىلىدۇ. ماھمۇت ئوتۇنچى بۇنى مەن ئەمەس، قىزىم ياخشى چالىدۇ، قىزىم چېلىپ بەرسۇن دەيدۇ. شۇنىڭ بىلەن قىزى 14 ياشلىق ئاماننىسا تەمبۇرنى قولىغا ئېلىپ، چەبدىيات مۇقامىغا چالىدۇ ۋە «ساڭا يۈز شۈكۈر، يا رەب، بىزگە ئادىل پادىشاھ قىلدىڭ. فەقىر مىسكىنگە سۇلتان ئابدۇرېشىت خاننى پاناھ قىلدىڭ. نەفىسى كېچەيۇ كۈندۈز قىلدۇئا تەڭرى تەقەددۇسىغا، كى شاھىڭ ھەققىدە قىلماي دۇئا، قاتتىق گۇناھ قىلدىڭ» دېگەن بېيىتنى ئۇ مۇقام بىلەن ئېيتىدۇ. ۋە مۇقام تۈگىگەندىن كېيىن ئابدۇرېشىت خان ناھايىتى ھاياجانلىنىپ، «نەفىسى كىم، بۇ كىمنىڭ شېئىرى؟» دەپ سورىغاندىكىن، قىز، «مەن ناۋايى ۋە قېدىرخاندىن باشقا شائىرلارنىڭ شېئىرلىرىنى ئوقۇمايمەن، بۇ شېئىر مېنىڭ شېئىرىم، مەن يازدىم» دەيدۇ. دېگەندىن كېيىن ئابدۇرېشىت خان بىراز ھەيران بولىدۇ. 14 ياشلىق بىر قىزنىڭ بۇنداق شېئىر يېزىشى مۇمكىن ئەمەس دەپ ئويلايدۇ. بۇنى ھېس قىلغان ئاماننىسا ئۆزىنىڭ يازغان شېئىرلىرىنى ئەكىپ كۆرسىتىدۇ. ۋە سۇلتان ئابدۇرېشىت خان يەنە «ھازىر مېنىڭ ئالدىمدا بىر شېئىر يازالامسىز؟» دەپ ئىشەنمىگەندەك قىلغاندىن كېيىن، ئاماننىساخان قولىغا قەلەم ئېلىپ، «يا رەب، بۇ بەندە قىلدى ئەجەب سۇنىزەن ماڭا، گويا بۇ ئۆيگە ئۈندى بۇ ئاخشام تىكەن ماڭا» دەپ يازىدۇ. يەنى سۇيىزەن ئىشەنمەسلىك، يەنى شۈبھە بىلەن قاراش، گۇمان بىلەن قاراش. بۇ ئىنسان ماڭا گۇمان بىلەن قاراۋاتىدۇ، خۇددى بۇ ئۆيگە بىر تىكەن ئۈنگەندەك بولدى دەپ يازغاندىن كېيىن، سۇلتان ئابدۇرېشىت خان كۈلۈپ كېتىدۇ. «مېنى ئىزا تارتقۇزماڭ» دەيدۇ. ۋە ئۇنىڭدىن كېيىن قايتقاندىن كېيىن ئەلچى ئەۋەتىپ ئاماننىساخان بىلەن توي قىلىدۇ. بۇ تارىخىي مۇسىقىيۇن دېگەن كىتابتا تەپسىلىي چۈشەندۈرۈلگەن. مەلىكە ئاماننىساخاننىڭ تۆھپىسى نېمە؟ ھاياتى ھەققىدىكى مەلۇماتلىرىمىز كۆپ ئەمەس دېدۇق. دۇنيا مەدەنىيەت مىراسلىرىدا يەر ئالغان، ھەممىمىزنىڭ غۇرۇرلىنىدىغان، خەلقئارا سەنئەت ساھەسىدە مەشھۇر بولغان ئۇيغۇر 12 مۇقامى نەق مۇشۇ ياركەن خانلىقى دۆنەمىندە، سەئىدىيە خانلىقى دەۋرىدە تۇنجى قېتىم خەلق ئارىسىدىن توپلىنىپ، رەتلەپ چىقىرىلغان ۋە سىستېمىلاشتۇرۇلغان. بۇ ئۇلۇغ خىزمەتنىڭ ۋۇجۇدقا چىقىرىلىشىدا مەلىكە ئاماننىسا خاننىڭ تۆھپىسى ناھايىتى چوڭ. ئۇ ئابدۇرېشىت خاننىڭ ياردىمى، قوللاپ-قۇۋۋەتلىشى ۋە ھىمايىسى ئاستىدا، شۇنداقلا ئاتاقلىق مۇزىكا ئۇستازى قېدىرخان ياركەندىنىڭ يول كۆرسىتىشى ۋە بىۋاسىتە قاتنىشىشى بىلەن سەنئەت تارىخىمىزدا 12 مۇقامغا ئوخشاش بىر ئەڭگۈشتەرنى مىراس قىلىپ قالدۇرۇپ كەتتى. بۇ ئۇ مەزگىللەردە ئاسان بىر خىزمەت ئەمەس. پادىشاھنىڭ ئەگەر قوللاپ-قۇۋۋەتلىشى بولمىسا، سىياسەت ئۇ شەكىلدە ئۇنىڭغا رۇخسەت قىلمىسا، بەلكى خەلق ئارىسىغا بېرىپ مۇزىكا رەتلەش، ئۇنى ئۇ ئىمكانىيەتلەر ھەر زامان يېنىدا پىچاق نېمە قىلىپ يۈرىدىكەن، ئېلىپ يۈرىدىكەن، ئۇنى ئۆلتۈرۈش ئۈچۈن پۇرسەت قوللايدۇ. لېكىن چيەنلۇڭنىڭ ئاپىسى بۇنىڭدىن ئەنسىرەپ، چيەنلۇڭنىڭ ئاپىسى ئۆلتۈرگۈزۈۋېتىدىكەن. بەزى رىۋايەتلەردە شۇنداق دېيىلىدۇ. ئىپارخان 60-يىللارغىچە ھەم خىتاي تارىخچىلىرى ھەم ئۇيغۇر تارىخچىلىرى بىردەك ئۇنى چيەنلۇڭغا باش ئەگمىگەن، سارايدا ئۆلگەن دەپ قارايتتى. يېزىلغان كىتابلار، مەيلى خەنزۇ شائىرلىرى بولسۇن، رومانچىلىرى ياكى تىياترو ئەسەر يازغانلار بولسۇن، بۇنىڭ ھەممىسى باش ئەگمىگەن بىر قەھرىمان دەپ تەسۋىرلەيتتى. لېكىن 78-يىلى تۇيۇقسىز روڭفېي ئاتلىق بىرسىنىڭكى قەبرىسى ئوتتۇرىغا چىقتى ۋە بۇ قەبرىدە ئەرەبچە بىسمىللاھىررەھمانىررەھىم يېزىلغان ۋە ئىچىدىن ئاز سانلىق مىللەتلەرگە خاس بىر مەكتۇپ چىقتى دەپ ئېلان قىلىندى. لېكىن بۇ مەكتۇپ ھازىرغىچە ئوقۇلغىنى يوق. يەنى ئۇنى ئوقۇيدىغان بىر ئادەم چىقمىغان بولۇشى مۇمكىن. بۇ شەكىلدە روڭفېينىڭ چيەنلۇڭنىڭ خانىمى ئىكەنلىكى، ئۇنىڭكى ئىپارخان ئىكەنلىكى، ئىپارخاننىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان ئەمەس ياكى بىرسى تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن ئەمەس، سارايدا ياشىغانلىقى، مىللەتلەر ئىتتىپاقلىقىغا ناھايىتى زور تۆھپە قوشقانلىقى شەكلىدە تەسۋىرلىنىۋاتىدۇ. ۋە ئۆتكەن يىلى، بەلكىم خەۋىرىڭلار باردۇر، قەشقەردە شياڭفېي ئاتلىق بىر تىياتىر ئوينالغان. بۇ تىياتىردا پۈتۈنلەي مىللەتلەر ئىتتىپاقلىقى تەشۋىق قىلىنغان ۋە بۇنىڭدىمۇ ئىپارخاننىڭكى چيەنلۇڭنىڭ ئايالى بولۇپ، سارايدا نۇرغۇن ئىشلارنى قىلغانلىقى، ئۇيغۇرلار بىلەن خەنزۇلار ئوتتۇرىدىكى ئىتتىپاقنى كۈچلەندۈرگەنلىكى تېما قىلىنغان. ۋە بىر نەچچە كۈن بۇرۇن مەن ئىنتېرنېتتىن بىر چىزگى فىلىم، ئىپارخان دەپ بىر چىزگى فىلىم ئىشلىنىپتۇ. ئەمدى بالىلارغىمۇ شۇ شەكىلدە بۇنى ئۆگىتىشكە باشلىغان. لېكىن سارايدا ياشىغان ئىتاليان بىر رەسسام جوسېپ كاستىگلون، ئىسمىنى بەلكىم خاتا تەلەپپۇز قىلىۋاتقان بولۇشى مۇمكىن. بۇ كىشى ئىپارخاننىڭ رەسىمىنى سىزغان. نېمە ئۈچۈن ئىپارخاننى ئەسكىرىي كىيىملەر بىلەن سىزدى؟ ئۇنىڭ بىر كومۇتان بولمىغان بولسا، ئىپارخان قولغا ئېلىنغان ۋاقىتتا، ئۇنىڭ تەرجىمىھالىدىن ئازراق خەۋىرى بولمىغان بولسا، ئۇنىڭ جەسۇر ھەرىكەتلىرىنى كۆرمىگەن بولسا، بەلكى ئۇ شەكىلدە ئۇنى سىزمىغان بولاتتى. ئۇنى بەلكى ئۇ چىرايلىق كىيىملەرنىڭ ئىچىدە، يىپەك كىيىملەرنىڭ ئىچىدە سىزغان بولاتتى دېگەن تالاش-تارتىشلارمۇ بار. بۇ ئوڭ تەرەپتىكى ئىتالىيان رەسسامنىڭ ساراي، شۇ چاغدىكى چىڭ سارىيىدا ياشىغان ئىتالىيەلىك بىر رەسسامنىڭ سىزغان رەسىمى. بۇ رەسىم تۇنجى بولۇپ 1914-يىلى بىر كۆرگەزمىدە ئوتتۇرىغا چىققانىكەن بۇ رەسىم. بۇنىڭ يېنىغا شائىر ۋاڭ يەن بولۇشى مۇمكىن. ئۇنىڭكى بىر شېئىرى بار. ئۇ نەرسىلەرنى يازسام بەك ئۇزۇن بولۇپ كېتىدۇ دەپ ئۇ نېمىلەرنى كىرگۈزمىدىم. ئۇنىڭدا باش ئەگمەي، خانغا باش ئەگمەي، جەسۇرلۇق بىلەن قۇربان بولغان ئەركىنلىك سىمۋولى دەپ تەسۋىرلىگەن ئۇ شېئىردا. ئۇنىڭ شېئىرىمۇ بۇ رەسىمدە يەر ئالغان. لېكىن ئۇ رەسىمنىڭ ئاقىۋىتى ھازىرچە بىزگە مەلۇم ئەمەس. ياندىكى رەسىم تازا ئۇيغۇر چىراي، بىر قىز بىلەن قىزنىڭكى رەسىمى. بۇ رەسىمدىن مەنبە قىلىپ تۇرۇپ، ياسىن تۇردىيېۋنىڭ 1980-يىلى ئالمۇتىدا سىزغان بىر رەسىمى. بۇنىڭدىن باشقا شۇ يەردە بىر رەسىم، ھە، شۇ رەسىم ۋاڭ يەن، خىتاي رەسسام ۋاڭ يەننىڭ سىزغان رەسىمىكەن. بۇ رەسىمدىمۇ كۆرگىنىڭىزدەك ئۆزىنىڭ مىللىي كىيىم-كېچەكلىرىدىن ۋاز كەچمىگەن، ئوردىغا كىرگەن، ئارقىدىكى مانچۇ خانلىقىنىڭكى مىللىي كىيىمى. بۇ رەسىممۇ ۋاڭ يەننىڭكى. مەيەرگە يازالمىدىم مەن ئۇنىڭ ئىسمىنى. ۋاڭ يەن سىزغان رەسىم. يەنى ئىپارخان 60-يىللارغىچە باشقا تۈرلۈك قەھرىمان ئىكەن. ئۇنىڭدىن كېيىن باشقا تۈرلۈك بىر قەھرىمان بولۇپ، ئالدىمىزغا چىقىۋاتىدۇ. ئىپارخان بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن يەنە بەزى نېمىلەرمۇ بار، ئېنىقسىز بولغان يەرلەرمۇ بار. ئۆتكەن يىلى 8-مىللىي تۈركولوگىيە يىغىنىدا سەلىمە كامال خانىم ئىپارخان ھەققىدە مەخسۇس بىر لېكسىيە بەرگەنتى. ئۇنىڭدا روڭفېي، شاڭفېي، مەمۇرە ئەزىزە، دىلشات خاتۇن، ئەلانۇرخان ئوخشاش بەش ئىسىم بار. بۇ بەش ئىسىمنىڭ قايسى ئىپارخانغا ئائىت؟ ئىپارخان قانداق ئوتتۇرىغا چىقتى؟ ئەلانۇر خانىمنىڭ، مەمۇرە ئەزىزەنىڭ ئىسمى مەن ئوتتۇرىلىق دەپ ئۆتۈپ كەتتىم. بىر كىچىك بىر دۆلەت قۇرۇلدى. مەمۇرە ئەزىزەنىڭكى يولدىشى ئىنىسى بىلەن بىرلىكتە بىر ياركەنتتە قۇرغان دۆلەت قۇرۇلغاندىن كېيىن بۇ خانىمغا ھۆكۈمدارنىڭ ئايالى سۈپىتىدە ئەلانۇر خانىم ئۇنۋانى بېرىلىدۇ. ئۇنۋانى بېرىلىدۇ. ئىپارخان دېگەن ئىسىم 1950-يىلى بېيجىڭدا ئىپارخان بىلەن مۇناسىۋەتلىك بىر تىياترو ئوينالغان. ئۇ تىياترودا، تىياترونى ئۇيغۇرچىلاشتۇرغان تەرجىمانلار بۇ شاڭفېينىڭ نېمە دېسەك بولا دەپ ئۇنىڭغا ئىپارخان دېگەن ئىسىمنى قويغان. شۇنىڭ بىلەن شۇ يەردىن كېلىپ چىققان. بۇ ئەسلىمىلەرمۇ مەتبۇئاتلاردا ئېلان قىلىندى. نۇزۇگۇم، نۇزۇگۇم ھەممىمىزگە تونۇشلۇق. نۇزۇگۇم چىڭ خانىدانلىقىغا قارشى قەشقەردە 19-ئەسىرنىڭ باشلىرىدا يۈز بەرگەن خەلق قوزغىلىڭىغا قاتنىشىپ، قوزغىلاڭ مەغلۇپ بولغاندىن كېيىن قولغا ئېلىنىپ، ئىلىغا سۈرگۈن قىلىنغان مىڭلىغان ئەسىرلەر ئىچىدىكى بىر ئۇيغۇر قىزى. ئىلىغا كەلگەندىن كېيىن ئۇمۇ قالماق سۇلۇنىغا خوتۇن بولۇپ، راھەت كۆرۈشتىن پاك ئىززەت نەپسىنى ساقلاپ، شەرەپلىك ھالدا ئۆلۈش يولىنى تاللىغان. نۇزۇگۇم ھەققىدە كۆپ سۆزلەشنىڭ ھاجىتى يوق، ھەممىڭلارنى بىلىدۇ دەپ ئويلايمەن، ۋاقتىمۇ توشۇپ قالدى. نۇزۇگۇم ھەققىدە يېزىلغان رومانلار بار. بۇ نۇزۇگۇم ھەققىدە 1991-يىل قازاقىستاندا ئىشلەنگەن بىر فىلىمنىڭكى كۆرۈنۈشى. ئاستىدىكى رەسىم نۇزۇگۇمنىڭ قېچىپ يۈرگەن ۋاقىتلىرىدىكى ئۆڭكۈر دەپ قازاقىستاننىڭ يەركەنت شەھىرىدە، مۇشۇ ئۆڭكۈردە قالغان دېگەن كۆز قاراشلارمۇ بار. ھازىر ئەمدى غۇلجىدىمۇ نۇزۇگۇمنىڭكى قەبرىسى ھەققىدە ئىزدىنىشلەر بار. ئۇمۇ ئەگەر ھەقىقەتەن نۇزۇگۇمنىڭ قەبرىسى ئىسە بولسا، ئۇنىمۇ يېقىنقى نېمىلەردە، ئالدىمىزدىكى كۈنلەردە كۆرىمىز. ۋە مېنىڭ دەيدىغانلىرىم بۇلار. ھەممىڭلارغا كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەمدى سوئاللىرىڭلار بولسا، مەرھەمەت. كۆپ رەھمەت. مىللىتىمىزنىڭ كېلەچىكى ئانىلىرىغا باغلىق. ئەمدى مەن ماشتاۋا بىر سورۇن سوراي. سەلىمە ھەدەم، مۇھەببەت ھەدەم ئۈچەيلەن بىر ئائىلىدە بولغان. يەنى ئۆتكەندە كۆرگەندە شۇنداق پەخىرلەندۇق. سىزنى يېتىشتۈرگەن ئاتا-ئاناڭلارغا ئاللا رازى بولسۇن. رەھمەت. بۇ تېما توغرۇلۇق دېيىل. سىزنىڭ ئائىلىدىكى تەربىيەلەش توغرۇلۇق، تەربىيەلىنىش توغرۇلۇق قىسقىچە بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بىزنىڭ ئائىلىمىز ناھايىتىمۇ ئاددىي، مىڭلىغان، مىليونلىغان ئۇيغۇر ئائىلىسىگە ئوخشاش بىر ئائىلە. ئەمدى بىزنىڭ ئالاھىدە يا ئاجايىپ جىق پۇلىمىز ياكى ئاجايىپ باشقا جەھەتتىكى ئالاھىدىلىكىمىز يوق. بىز سەككىز قىز. دادام رەھمەتلىك سەككىز قىزنى ئوقۇتۇشقا تىرىشىپتۇ. دادامنىڭ قىلغان ئەڭ چوڭ تىرىشچانلىقى، ئەڭ زور تۆھپىسى مىللەت ئۈچۈن، ئائىلىسى ئۈچۈن ۋە بىز قىزلىرى ئۈچۈن بىزنى ئوقۇتۇشقا تىرىشىشى، ئۆزىنىڭكى 40 نەچچە سوم مائاشى بىلەن ئۆزى بىر دادام ئىشلەيتتى. بىز سەككىز قىزنىڭ ھەممىسىنى ئوقۇتۇشقا تىرىشقان. بىزنىڭ ئۆيدە ئەمدى ھەمكارلىشىش، سۆيگۈ ناھايىتى مولكەن دەپ ئويلايمەن ھازىر. ھەقىقەتەن دادام، ئاپام بىزنى سۆيگۈ بىلەن تەربىيەلەپتۇ. بىزگە ناھايىتى قاتتىق تەلەپ قوياتتى، ناھايىتى قاتتىق تەلەپ قوياتتى. ھازىر ئەمدى مەن بالىلىرىمغا بەزىدە، «ۋاي، ئۇنداق قىلما» دەپ قويسام، «سېنىڭ بۇنداق دەيدىغان ھەققىڭ يوق ماڭا» دەيدۇ. ھازىرقى بالىلار بىراز تەس، ئەمما بىز ئاپىمىزنىڭ، دادىمىزنىڭ گېپىدىن چىقماتتۇق. ئۇلارنى بەك ئاڭلايتتۇق. ياخشى قىپتىكەنمىز. بەك تىرىشىپ ئوقۇغان مەن ئۆينىڭ ئەڭ كىچىكى، سەككىزىنچىسى مەن. ھەدىلىرىم ماڭا ئۈلگە بولدى. ئۇلار، بىرىنچى ھەدەم مەكتەپتە زادى بىرىنچىلىك بىلەن ئوقۇغان. ئۇنىڭدىن كېيىنكىلەرمۇ ھەممىسى مەكتەپلەردە ياخشى ئوقۇغان. شۇنىڭ بىلەن بىزمۇ شۇلارنىڭ ئىزىدىن ماڭدۇق. تىرىشتۇق، تىرماشتۇق. ئەمدى ئۈچىمىز، تۆتىمىز چەت ئەلدە. شۇ ئادەتتىكى بىر ئۇيغۇر ئائىلىسى. ئەمدى ئاتا-ئانىنىڭ تەربىيەسى ھەقىقەتەن مۇھىمكەن. بىزنى ئوقۇتتى ۋە بىزمۇ ئۇلارغا لايىق ئەۋلاد بولۇشقا تىرىشتۇق. رەھمەت. ئەگەر سوئال بولسا. خانىملار، قىزلار. مېنىڭ ئىككى سوئالىم بار. بىرىنچىسى، ھازىرقى ئوغۇز خاقان بىلەن باتۇر تەڭرىقۇل ئىككىسى بىر كىشىمۇ، ئىككى كىشى؟ ئىككىنچىسى، بۇ ئىپارخاننىڭ قەبرىسى خان سارىيىدىمۇ ياكى ئاپئاق كوچا قەبرىستانلىقىنىڭ ئىچىدىمۇ؟ سىز مۇشۇنىڭغا قانداق قارايسىز؟ رەھمەت. بىرىنچى سوئالىڭىز، ئوغۇزخان بىلەن تەڭرىقۇت بىرمۇ دەپ قارىدىڭىز. تەڭرىقۇت ئۇنۋان، ئوغۇزخاننى مەتەخان، مەن ئۇنىمۇ دېمەكچىدىم، قىسقارتتىم. ئوغۇزخان داستانى ۋە ئەپسانىلەرنىڭ، رىۋايەتلەرنىڭكى خەلقنىڭ ياشىغان تارىخىي ھاياتى بىلەن قانچىلىك مۇناسىۋىتى بار دېگەن نۇقتىدا، ئوغۇز قاغان داستانىنىڭ مەتەخاننىڭكى ھاياتىنى ئاساس ئالغان بىر داستان ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويىدۇ تەتقىقاتچىلار. ئوغۇز خاقاننىڭكى مەتەخان ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويىدۇ. تەڭرىقۇت، ھونلاردىمۇ مەتەخانغىمۇ تەڭرىقۇت دېگەن ئۇنۋان بېرىلگەن. مەتەخاننىڭكى ئۇنۋانى تەڭرىقۇت. ياكى ئۇنىڭدىن كېيىنكى پادىشاھلارغىمۇ تەڭرىقۇت دېگەن ئۇنۋان بېرىلگەن. تەڭرىكە ئاياللار ئۈچۈن، تەڭرىقۇت ئەرلەر ئۈچۈن. ئۇنداقتا بۇ ئۈچ شەخس بىر شەخس بولامدۇ؟ ئۇنى مۇقىم بىر شەخس دېيەلمەيمىز. لېكىن شۇنداق تارتىشلار بار. ئەمدى ئوغۇزخان، مەتەخان بولۇشى مۇمكىن. ئۇنىڭغا ئوخشايدۇ، چۈنكى ئۇنىڭ ياشىغان ماكانلىرى، قولغا ئالغان يەرلىرى، ئۇنىڭدىن كېيىن ئوغۇزخان قاغان داستانىدا تەسۋىرلەنگەن بەزى ۋەقەلەر مەتەخاننىڭ ياشىغان دەۋرىگە توغرا كېلىدۇ. ئۇنىڭ بىلەن ئۇيۇشىدۇ. لېكىن مەن كېسىپ ھازىر بۇ ئۈچ ئادەم، شۇ بىر ئادەم دېيەلمەيمەن. ئىككىنچى سوئالىڭىز ئىپارخاننىڭ مازىرى ھەققىدە. ئىپارخاننىڭ مازىرى ھەققىدە ھەقىقەتەن پەرقلىق كۆرۈشلەر بار. مەنمۇ كۆپ ماتېرىيال كۆردۈم. روڭ فېي، 1978-يىلى ئوتتۇرىغا چىققان روڭ فېي چيەنلۇڭنىڭكى ئائىلە مازارلىقىدىكى بىر مازار، روڭ فېينىڭ مازىرى. ئۇنى ئەمدى ئىپارخان دەپ تەسۋىرلىگەن. قازاقىستاندا ئېلىپ بارغان تەتقىقاتلاردا يۈسۈپ مۇخلىس ئەپەندىنىڭ يازغان بىر ئەسلىمىسى بار. ئۇنىڭدا ئاپئاق خوجا مازىرىدا يەر ئالغان، ئاپئاق خوجىنىڭكى ئەۋلادى چۈنكى ئىپارخان بەشىنچى ئەۋلاد بولۇشى مۇمكىن. لېكىن ئاپئاق خوجىنىڭ يولىدا ماڭمىغان، كۆرگىنىڭلاردەك ئۇ باشقا بىر يولنى تاللىدى ئىپارخان. ئىپارخاننىڭكى ۋەسىيىتى ئەتراپىدىكى شۇ بېيجىڭدا ياشىغان ۋاقتىدىكى ۋەسىيىتى، «ئۆلۈگۈمنى بۇ يەردە قويۇپ قويماڭلار» دېگەن ئىكەن. «بۇ يەردە قالمىسۇن ئۆلۈگۈم، مېنىڭ ۋەتىنىمگە ئاپىرىپ شۇ يەرگە كۆمۈڭلار دېگەن. شۇنىڭ بىلەن 3 ئايدا بىر تەختىراۋان ياساپ، ئۆلۈكنى ئۇنىڭغا سېلىپ، مۇمىيالىغانمۇ، قانداق شەكىلدە ئەكەلگەن، 3 ئايدا كۇچاغا ئەكېلىپ، ئاپئاق خوجامنىڭكى مازىرىغا قويغانىكەن. ئۇ تەختىراۋان 1965-يىللارغىچە كۆرگەزمە قىلىپ، قەبرىنىڭ بىر تەرىپىگە قويۇپ قويۇلغان. مۇشۇ تەختىراۋاندا ئېپارخاننىڭكى نېمىسى كەلدى، جەسىتى كەلدى دەپ، كېيىنكى ۋاقىتلاردا يوقاپ كەتكەن. دېمەككى، ئۇ يەردىكى روڭفېي ئېپارخان ئەمەس. شۇ ئاپئاق خوجا مازىرىدىكى مازار بەلكى ئېپارخاننىڭ بولۇشى مۇمكىن دەپ قارىلىدۇ. يەنە بىر گەپ يەنە ئەقلىمگە كەلدى. روڭفېينىڭكى ئۇ مازاردىن باش سۆڭىكى چىقىرىلىپ، ھازىر دىجىتال ئورتامدا كېيىنكى نېمىگە، ئەسلىگە كەلتۈرۈش نېمىسى بار، ھەممىڭلار بىلىسىلەر. ئۇنىڭكى نېمىسىنىڭكى، بىز نېمە، باش سۆڭىكىگە كۆزلەر، بۇرۇنلار تولدۇرۇلغان ۋاقىتتا ئۇنىڭكى ئۇيغۇرلارغا ئائىت بىر كاللا ئەمەسلىكى، ئۇنىڭ ئۇ سۆڭەكنىڭكى باشقا تۈرلۈك بولۇپمۇ خىتايلارغا يېقىنراق بىر مىللەتنىڭكى كاللىسى ئىكەنلىكى ئېنىقلاندى. بۇ ئىلمىي جەھەتتىن خىتاي تەتقىقاتچىلىرى بۇنى ئېلان قىلدى. ئۇ بىر ئاز سانلىق مىللەتكە ئائىت جەسەت ئەمەس دەپ. يەنە بىر جەھەتتىن ئۇ 52 ياشلىق. ئاق چېچى بار، بىر تال ئۆرۈلگەن ئاق چاچنى بىللە كۆمۈلگەنىكەن. 52 ياشلىق بىر ئايالنىڭكى جەسىتى ئىكەن. ئەمما ئېپارخان 27 يېشىدا قولغا چۈشىدۇ، 3 يىل سارايدا ياشايدۇ. جىق بولسا 31، 32 ياشلار، 30 ياشلار ئەتراپىدا ئۆلگەن روڭفېي ئېپارخان ئەمەس. بۇلار ئەمدى ئىلمىي جەھەتتىن ئىسپاتلاندى، ئەمما سىياسىي جەھەتتىن ئۇنداق ئەمەس. ئەسسالامۇئەلەيكۇم. ئەلەيكۇم. ھازىرقى بىر قانچە رەسىملەرنى كۆرسەتتىڭىز. كىملەر سىزغان رەسىملەر؟ ئۇ رەسىملەرنى مەن ئامال بار سىزغۇچىسىنىڭكى ئىسمىنى تېپىشقا تىرىشتىم، لېكىن ئىنتېرنېتتىن شۇ ئۆزۈم شۇ مەزمۇنغا توغرا كېلىدۇ دېگەنلەرنى كۆرسەل ئاچىدان كۆرسىتىش ئۈچۈن نېمە قىلدىم. پىكرىم بار، مەسىلەن، ئاساسىي مەن ئامانەت ئاغام بولسۇن، نېمە بولسۇن، ئۇلار ئاساسەن ئىسلام، ئۇيغۇرلار ئىسلامىيەتنى قوبۇل قىلغاندىن كېيىنكى بۇ خانىم-قىزلار. ئۇنداق بولغاندىن كېيىن بولۇپمۇ نۇزۇگۇمنىڭ بىر رەسىمى چىقتى. خۇددى كىنو ئارتىسلىرىغا ئوخشاش. ئەمدى بۇنىڭغا مېنىڭ ئازراق پىكرىم بار. چۈنكى بۇ نۇزۇگۇم، يەنى پۈتۈن ھاياتىنى، مەسىلەن، كېيىنكى نېمە بولسۇن، ئۆزىنىڭ ئىززەت، ھۆرمىتىنى ساقلاشتا جېنىنى پىدا قىلغان. ئەسلى قەشقەر ئىلىغا سۈرگۈن قىلىنغان ئەمەس، ئىلىدىكى مانجۇ ھۆكۈمدارلىقىغا تارتۇق قىلىنغان. يەنى شۇنداق چىرايلىق قىلىپ، لېكىن ئۆزىنىڭ ئىززەت ھۆرمىتىنى، ئىپپىتىنى ساقلاش ئۈچۈن ئاشۇنى ئۆلتۈرۈپ، شۇ يولدا ھاياتىنى ئۆتكۈزگەن. ئۇنداق بولغاندىكىن ئۇ رەسىملەرنى چىقىرىشنى مەن بۇ يەردە ياقتۇرمىدىم. يەنى بۇيانلىرى ئوچۇق، چاچلىرىنى قويۇۋەتكەن، ئۇنداق ئەمەس. ئەسلى شۇنى قوغداش يولىدا بولغان. رەھمەت. رەھمەت. مەن جاۋاب بېرەي، ھە. بۇ ئېپارخان مەسىلىسىدە ئامېرىكادا بىرىنچى قېتىم بۇ خىتايلار كېلىپ، چىن جەننىتى دەپ بىر شەھەر ياسىغان فلورىدادا. ئۇندا شۇ ئېپارخاننى باشقىچە تارىخ يېزىپ، ئاجايىپ بىر رېكلام قىلغاندا، شۇ ئاپئاق خوجامنى، ئاپئاق خوجا قەشقەردىكى، مەن ئەمدى شۇ چاغدا مەن ئىپتىدائىي مەكتەپنى پۈتتۈرۈپ، ئورتا مەكتەپ كېچىش زامانىمدا كەلگەندە ئاپئاق خوجامنى چىققانلا شۇ دۇئا قىلىدۇ. بۇ يەردە مەن دۇئا قىلدۇرىمەن دەپ موللىلار بىراز قۇرئان ئوقۇپ پۇل ئالىدۇ. مەن شۇنداق تۇرسام، ئارقامدىن بىرسى كېلىپ مېنى چۈشەن تارتتى. قارىسام، مېنىڭ مۇئەللىمىم. سەن، دېدى، شۇنىڭغا سەن دۇئا قىلامسەن، شۇ ئاپئاق خوجىغا؟ دەپلا مېنى بىر تەرەپكە چۆرۈپ، بۇ دەيدۇ، بۇ يەردە ئۇ چىڭدۇنىڭ نېمە، كونكۇباين دەيدۇ ئىنگلىزچىدە، يەنى ئۇنىڭكى شىسى بولغان، مەترىسى بولغان. ئېپارخاننىڭ بۇ يەردە ھېچ نېمىسى يوق، بۇنىڭ ئىچىدە. ئۇنى خىتايلار ئۇنىڭ ئۈچۈن ساقلاپ قويۇپ، بۇ گۈمبەزنى ياسىدى، شۇ قىلدى، بۇ قىلدى. سەن ھەرگىز بۇنىڭغا دۇئا قىلساڭمۇ، چۈنكى بۇ بىزنىڭ ۋەتىنىمىزگە، شۇ خىتايلارنى سەرمايە قىلىپ تۇرۇپ، بىز بۇ يەردە بار دېمەكچى. شۇندىن كېيىن مەن تەكشۈرۈپ، بىر كىتاب قولۇمغا چۈشتى. خەنزۇچە يېزىلغان. بۇندىن 10 يىل ئەۋۋەلكى تارىخىدا ئۇ كىتابتا خەنزۇچە بىر خىتاي يازغان 375 يىللىق خەنزۇچە كىتاب. جىڭنۇنىڭ مەترىسى بولغان ئىپارخاننىڭ ھېكايىسى. مەن ئۇ خەنزۇچە بولغىنى ئۈچۈن 3 سانتىم قېلىنلىقىدا بىر كىتاب. ئۇنى نېمە قىسسە قىلىپ مەن ئۇ لايبرېرى، بۇ شەيدىن سېتىۋالدىم بۇ كىتابنى. ھازىرمۇ بار. بارمۇ سىزدە؟ قەغەزى تۇرسا يىتىپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن ئۇنى قول تەگكۈزمەي بىرسىگە ئوقۇتتۇم. بۇ نېمە دەيدۇ دېسەم، دېدىكى، بۇ خىتاي، بۇ يازغان خىتاي يالغان سۆزلەيدۇ. بۇنىڭ مەزمۇنى شۇ دەپ ماڭا بىر قانچە نەرسىنى مەن تەرجىمە قىلىپ كۆچۈرۈۋالدىم ئۇنىڭ دېگەنلىرىنى. ئۇندا خىتايلار ئۇ يازغان يازىسىدا دەيدىكى، ئىپارخان ۋەسىيەت قىلغان ئىكەن. مېنىڭ جەسىتىمنى ئۆلۈپ كەتسەم، مېنى ئۆز ۋەتىنىمگە قايتۇرۇڭ. بۇ ئىپارخاننىڭكى بىر مەسىلىسى ئۆشە يەردە ئاشكارىلاندىكى، مېنىڭ ئوقۇغان كىتاب. ئەگەر ئىستىسىڭىز، مەن ئۇنى بەلكىم يەنە بىر قېتىم كەلگەندە مەن سىزگە ئەپ كېلىپ بەك ياخشى. رەھمەت، رەھمەت. كۆرۈشنى خالايمەن. مەن مۇشۇ سىز كۆرسەتكەن رەسىمنىڭ يەنە باشقىچە، ناھايىتى تېنىق چىققان بۈيۈك چاپتا نېمىسى بار مەندە. مەن ئۇنى كۆتۈرۈپ ئاپىرىپ، فلورىدادىكى ئاشۇ خىتاينىڭ جىڭنۇنىڭ سۆيگۈلۈسى شۇ، شۇ، شۇ دېگەن بىر ئابىدىنى يازغان. ھېيتگاھنىڭ نېمىسىنى قويغان، ھېيتگاھنىڭكى. ئاندىن كېيىن گوياكى خىتاي پۈتۈن دۇنيانى ئالدىتىدۇ. بىز بۇنداق دىنىي ئەركىنلىك بەردۇق، شۇ قىلدۇق، بۇ قىلدۇق. بۇ ۋەتەندە بىز ئەۋۋەلدىنمۇ بار ئىدۇق دېمەكچى. بىز نامايىش قىلىپ، 7 كۈن نامايىش قىلدۇق. ھەتتا نەدە ئۇيغۇر بولسا قىچقىرىپ ئەكېلىپ، فلورىدادا ياتتۇق. خىتاي ئەڭ ئاخىرىدا بىز ئادەم كىرگۈزمىدۇق. ئەڭ ئاخىرىدا بۇ خىتاينىڭ جەننەت باغچىسى دېگەننى زىيارەت قىلىدىغان ئادەم بولمىغىنى ئۈچۈن، بىز ئۇ ئىشىكتە تۇرۇۋالغىنىمىز ئۈچۈن، ئاي يۇلتۇز بايرىقىنى كۆتۈرۈپ، ئىپلاس ئەتتى، قوپاتتى ئۇنى. مېنىڭ دەيدىغان گېپىم، ھازىر يوق ئۇ خىتاينىڭ جەننىتى. مېنىڭ ئوقۇغان كىتابىمدا دەيدىكى، ئۇنىڭ ئانىسى، جىڭنۇنىڭ ئانىسى، بۇ ئىمپېراتور ياش يىگىتكەن، ناھايىتى ئاشىق بولۇپ قالغان. دېگەنكى، مەن ئۇنى زورلۇق بىلەن ئالسام، ماڭا مۇھەببەت بولمايدۇ. مەن ئۇنى ياخشىلىق بىلەن، سۆيگۈ بىلەن قولۇمغا كەلتۈرىمەن دەپ، نېمە دېسە قىلىپ بەرگەن ئىكەن. ئەڭ ئاخىرىدا ئانىسى دەپتۇ، سەن بۇ دۆلەت ئىشلىرىگە قارىماس بولۇپ كەتتىڭ. بۇ جىڭنۇ بىلەن بولۇپ قالدىڭ. مەن سېنىڭ بۇنى مەن ئىستىمەيمەن. سەن يا ئاجرىشىسەن، ياكى بولمىسا بىر نېمە قىل دەپ، ئەڭ ئاخىرىدا چارە شۇ بولغان. ئانىسى كېلىپ، ئىپارخاننىڭ ئالدىغا ئاق بىر رومالنىڭ ئۈستىگە بۇ يەرگە بىر خەنجەرنى قويغان. بىر خەنجەر. بۇ يەرگە ئۇ جىڭنۇنىڭ، ئۇ ئىمپېراتورلۇقنىڭ بىر خەت، نىكاھ نېمىسىنى قويغان. دېگەنكى، بۇ دۆلەت ئىشلىرى توختاپ قېلىۋاتىدۇ. سەن يا قوبۇل قىلىپ، ئۆزۈڭنى خاتۇنلۇققا تەسلىم قىل، مېنىڭ ئوغلۇمغا. بۇ ئىسيادى كۈچى سەن بىلەن بولۇپ قالدى، دۆلەت ئىشى توختاپ قالدى. يا بولمىسا، مانا خەنجەر، ئۆزۈڭنى ئۆزۈڭ ئۆلتۈرۈۋال، دەپ خەنجەرنى قويغان. مۇددەت بەرگەن. ئەڭ ئاخىرىدا ئىپارخان ئۇ خەنجەرنى ئېلىپ، ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان. مانا شۇ چاغلاردا، ئەمدى ئۇ كىتابتا بىر قىسمىدا رىۋايەت بار. دەيدىكى، ئۇ ۋەسىيەت قىلغىنى ئۈچۈن جىڭنۇنىڭ جەسىتىنى بىز ئاشۇ ئاپئاق خوجامغا ئۆيگە ئاپاردۇق دېگەن نېمە بىلەن ناھايىتى كاتتا قانچە ئات قوشقان ھارۋا بىلەن ئاپارغان چاغدا ئىككى رىۋايەت بار. بىرى، يوق، ئۇنىڭ جەسىتى ئەشەدە كۆمۈلگەن، چىن ئىچىدە. پەقەت ئۇنىڭغا ئىپارخاننىڭ كىيىم-كېچەكلىرىنى قويۇپ، جانازە شەكلىدە شەيلىرىنى ئېۋەتكەن. ئەلبېسىلىرىنى. بولسا، شۇ ئاپئاق خوجىنىڭ ئىچىدە چىنۇنىڭ جەسىتى ئەمەس، ئۇنىڭ كىيىم-كېچەكلىرى بارمۇ دېگەن بۇ ئىككى رىۋايەت بار. مەن ئۇنى كۆپ سۈرۈشتۈردۈم. ئەڭ ئاخىرى تاپقىنىم شۇ بولدىكى، يەنى مەن بۇنى سىزدىن دەسلەپتىن ئاختۇرۇۋاتىمەن. بۇ خۇسۇستا بىر ئىنتېرېس، يەنى بىر ئالاقە كۆرسىتىدىغان بىر ئۇيغۇر بولسا تاپسام. ماڭا بېرسىڭىز، مەن ئوقۇپ باقاي بۇ كىتابنى. كۆپ رەھمەت، كۆپ رەھمەت. باشقىلارنىڭ پىكرى چىقىپ قالماسلىقى ئۈچۈن بىر تۈزىتىش بېرەي. مەغپىرەت خانىم جىددىي ئىشى باركەن، ئايرىلىدىغان بولغاچقا، پروگراممىنى ئالماشتۇرۇۋاتتۇق. سائەت 4تىن 5كىچە، ئاللا خالىسا، مۇشۇ يەردە ئولتۇرغانلار ئايرىلمىسا، ھەممىمىز ئىختىيارىي بىر سۆھبەت قىلىمىز. شۇڭا مەغپىرەت خانىمغا سورىلىدىغان سوئال بولسا، بىراز جىقايدى، ئۇنى توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. مەغپىرەت خانىم بولمىغان جايى ئۈچۈن بىراز سورۇ فازلا بولىدىكەن. تامام. تامام. ھەققىڭىزنى ھالال ئېتىڭ. كۆپ رەھمەت. چۈنكى ئۇ دېگەن سەن پرىنسېس بولساڭ، مەن پادىشاھ، مەن چىن ئىمپېراتور بولسام، سەن مېنىڭ خانىمىم بولىسەن. مېنى قوبۇل قىل دېگەن چاغدا، سەن مېنىڭ يۇرتۇمنى بېسىۋالغان خىتايسەن، مېنىڭ مىللىتىمنى ئۆلتۈرگەن خىتايسەن، ئەسلا مەن ساڭا نېمە بولالمايمەن، ئەش بولمايمەن دەپ ئاشۇ خەنجەرنى ئۆلتۈرۈۋالغان.